مرحبا بكم. إذن اليوم غادي نبداو مع الأسبوع الثاني من الوحدة السادسة مع المكون ديال كومينيكاسيون إي أكت دو لونغاج تحت عنوان ديكريغ، يعني الوصف. عندنا لا سيتياسيون 1. Par un bel après-midi de printemps, tu es allé au bord d'une rivière. En te promenant, tu as constaté que certains enfants jettent des déchets et d'autres maltraitent une tortue. Informe tes camarades sur ce que tu as vu au bord de la rivière. إذن في هذه الوضعية الأولى قالك في إحدى الأيام الجميلة من أيام الربيع ذهبت إلى أحد الأودية. En te promenant وأنت تتنزه tu as constaté que certains enfants jettent des déchets et d'autres maltraitent une tortue. يعني بينما أنت تتنزه لاحظت بأن بعض الأطفال يرمون يعني الأوساخ في النهر et d'autres maltraitent une tortue. والآخرون يعذبون ولا يسيئون معاملة إحدى السلحفاة. التعليم اللي عندنا informe tes camarades sur ce que tu as vu au bord de la rivière. يعني أخبر أصدقائك ولا زملائك على ما لاحظته ولا عما لاحظته على ضفة هذا النهر. إذن بالاعتماد على الصورة اللي عندنا ممكن نستنسوا بهذه الصورة باش نحاولوا نقولوا واحد جوج ولا ثلاثة د العبارات نوصفوا فيها داك الشيء اللي شفنا. الأطفال اللي كيرموا الأزبال في النهر ولا في الواد، والأطفال الذين يسيئون معاملة ديال السلحفاة. إذن كما سبق أن قلت سنحاول أن نستغل المعلومات اللي عندي في الصورة وفي الوضعية ديال الانطلاق. مثلا غادي نقولوا par un bel après-midi de printemps ولا par exemple le printemps dernier، يعني باش نقولوا يعني الزمن اللي درنا فيه هذا الشيء، ولا le printemps de l'année dernière يعني في الربيع ديال السنة الماضية. مثلا je suis allé me promener avec mes camarades ou bien mes amis ou bien mes copains. camarades amis copains donc sont des synonymes مرادفات ممكن نستعملوا واحد منها فقط. ولا ممكن نقولوا كذلك nous sommes allés moi et mes camarades nous promener، يعني ذهبنا أنا وأصدقائي للتنزه. نختار واحد المكان مثلا دون لا فوغي ولا لي بوا، يعني لا فوغي ولا دون لي مونتاني etc. ولا auprès d'une rivière. ثم توصف لنا المشاهد اللي شاهدتها في هذه البلاصة. مثلا j'ai vu de beaux spectacles ou bien les paysages étaient magnifiques ou bien agréables. L'eau claire par exemple et pure de la rivière qui coulait ou bien coulait، يعني الماء النقي ديال الواد كان يسيل. les arbres verts et les fleurs multicolores du champ fait de ce spectacle un tableau artistique fascinant. نحاول نوصف شوية الأجواء والمشاهد. نوصفوا الجبال، نوصفوا الحقول إلا كاين الحقول، الأشجار، النباتات، الأزهار إلى آخره. ثم من بعد ما نكملوا الوصف ديالنا غادي ندوزو باش نقولوا شنو اللي ما عجبناش في هاد النزهة هادي. مثلا غادي نقول mais ce qu'on ne m'a pas plu ce qu'il y avait quelques enfants par exemple qui jettent des ordures au bord de la rivière. يعني لم أستلطف وجود بعض الأطفال الذين كانوا يرمون بعض الأزبال في النهر. ولا par exemple ce que je n'ai pas aimé ce qu'il y avait des enfants qui polluent l'environnement en jetant des déchets dans la rivière. يعني ما لم أحبه هو وجود بعض الأطفال الذين يلوثون الطبيعة ولا البيئة بالرمي الأزبال في
في النهر. Et il y avait d'autres qui maltraitent une tortue. كانوا هناك الآخرون يعذبون أو لا يسيئون معاملة سلحفاة. أو بعبارة أخرى il y avait deux autres enfants qui torturent une tortue. يعني كان هناك اثنان آخران يعذبون سلحفاة. إذن بعدما رأيت هذه الأفعال التي يقدم عليها هاد الأطفال شنو درت أنا؟ يعني شنو خصني ندير؟ إذن غادي نقول alors j'ai dû m'intervenir pour les sensibiliser contre ces actes qui nuisent à la nature. par exemple يعني توجب علي التدخل لتحسيس هاد الأطفال بهذه الأفعال التي تضر بالطبيعة. ولا مثلا نقول عوض عن ذلك j'ai essayé de les arrêter de faire ces actes en leur parlant des dangers par exemple de ces actes. يعني حاولت أن أوقفهم عن هذه الأفعال يعني والمخاطر ديالها. وفي الأخير غادي نقول مثلا enfin elles ont bien compris le message et elles ont cessé de jeter les déchets et de maltraiter les animaux par exemple. إن هذه بعض الأمثلة فقط باش نستأنسوا بها، ماشي بالضرورة نقولوا كل شيء هاد الشيء. بالنسبة لا دوزيام سيتياسيون عندنا ces dimanches tu as participé avec les membres d'un club de la protection de l'environnement à la plantation des arbres dans les jardins publics. Décris à tes camarades les jardins où vous avez planté des arbres. دونك في هاد الوضعية الثانية قال لك إنه يوم الأحد شاركت مع أعضاء ديال نادي البيئة أو لا حماية البيئة في غرس الأشجار في بعض الحدائق العمومية. إذن المطلوب هو توصف للأصدقاء ديالك الحدائق اللي غرستو فيها هاد الأشجار هادو. إذن كما فعلنا بالنسبة لا سيتياسيون 1 حاولوا كذلك بنفس الطريقة تستغلوا هاد الصورة اللي عندكم قدامكم وبعض الكلمات أو العبارات اللي عندكم في الوضعية ديال الانطلاق اللي تساعدكم باش تفورموليو دي فراز pour décrire ce que vous avez ou bien les jardins où vous avez planté des arbres. إن كان هذا كل شيء أتمنى أن يكون الفيديو قد نال إعجابكم. شكرا على المتابعة وحسن الإنصات. إلى اللقاء في فيديو آخر.